تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 181. هنرمندان احمد عبادی، اسدالله ملک و ناصر افتتاح در این برنامه قسمت‌هایی در مایهٔ بیات ترک اجرا می‌نمایند. پایان برنامهٔ شمارهٔ 181 تکنوازی.